سارے بھائی حصہ سارے رلاؤ، جتنی گنجائش ہے نا، اتنا اتنا حصہ سارے رلاؤ۔ جیڑھے ہتھ جیباں اچ نہیں پئے ویندے نا، وت ݙیوائے نیاز۔ رلائے صحیح حصہ۔ کہیں کولوں گنجائش نہیں ہووے۔ کیا حال ہے؟ خیر؟ مستورات دی خدمت وچ اپیل ہے، ساریاں بیبیاں امام بارگاہ دی نیاز اکٹھی کر کے ٻاہر بھیجو۔ جی۔ جی ہاں، او آکھے نا۔ انہاں کوں آکھے۔ کہیں دا ناں ݙسو، یہ پرندہ اوں کوں ملے۔ بعد ودن گاڑی آ، کوئی ٻیا۔ جی۔ مستورات آلی نیاز اکٹھی کر کے غلام فرید تک کہیں بچے کوں ݙیو، جیڑھا غلام فرید دے ہتھ تے آ رکھے۔ اڳاڑیاں آلے ودے ہوندن ڈھیر، بس اڳڑی نیاز کوئی ٻیا گھن کے واسطے اوندی نہ ہووے۔ امام بارگاہ دی نیاز اس بندے تک پہنچے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات بآواز بلند پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بلند تر صلوات۔ دعائے مالک تساں سارے مومنین و مومنات دی عبادت قبول فرمائے۔ اللہ بانیان دا صف عزا وچھایا قبول فرمائے۔ مالک 14 دی زیارت دا سلسلہ جلدی بحال فرمائے۔ سارے مومنین و مومنات نوں اللہ کربلا و شام دا زوار بݨائے۔ جو بیمار ہن مالک شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ چاچے ملازم حسین کوں مالک شفائے کلی عطا فرمائے۔ ساݙے ہک سید پیر شمشیر شاہ صاحب دے بچے، ݙو ترائے بچے انہاں دے سخت بیمار ہن۔ بیمار کربلا دے صدقے اللہ انہاں کوں شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ مالک تہاکوں دنیا اچ کہیں کمینے دا محتاج نہ کرے۔ انہاں دعائیں دی قبولیت واسطے صلوات پڑھو۔ قصیدے شروع کراں۔ انتہائی روحانیت نال ذکر پاک سماعت فرما رہے ہو۔ مالک ایندے بدلے تہاکوں 14 دا زوار بݨاوے۔ صفدر کربلائی دے چار شعر پڑھداں۔ پڑھݨ تے دل پیا کریندے جو ساؤنڈ چنڳا منگایا ہوئے۔ ہر شے پڑھدے ہیں۔ ایہو جئے ساؤنڈ ہوون، جیسے آکھو او شے پڑھسوں۔ او بندے منگیندے وے جیڑھے او ذاکراں کوں تباہ کریندن، ذاکر انہاں کوں تباہ کریندن۔ ایسے ساؤنڈ ہن، اچھے ساؤنڈ ودن۔ ہݨ اے میݙا ذاتی ساؤنڈ ہے۔ تعریف جو کریندا کھڑاں، چلدا چنڳا پئے۔ میݙا آواز خراب ہی، میکوں نہیں لڳدا جو میݙا آواز خراب ہے۔ خرچہ تاں کرݨا نہیں ہوندا تساں، ساؤنڈ دی کرایہ ݙیوݨا نہیں ہوندا کرایہ۔ او چنڳے بندے کوں جو ݙیو، جیڑھا سارے ݙینہہ امام کوٹ دی رونق بحال راہوے مجلس دی۔ امام حسین دا صدقہ مالک تہاکوں ٻہوں ݙیوے۔ صفدر کربلائی دیاں چار سطراں پڑھداں تاکہ تساں سݨن واسطے تیار ہو جاؤ، بلکہ اس توں پہلے ہک شعر پڑھداں، مزید تیار ہو جاؤ۔ بندے کربلا ویندن نا، شاعر آہدے میں کربلا ڳیاں، بھئی اللہ توں جنت ونڄ کے منگاں۔ بندہ کوئی عبادت کریندے، اس نیت تے کریندے نا۔ ویرو توجہ کرائے، یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں، یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں، کرب و بلا کو دیکھ کر نیت بدل گئی۔ ہائے، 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 ہائے۔ جوانیاں ماݨو، حیدری۔ ٻچڑے جیوندے، بسم اللہ۔ جیں ویلے کربلا ڳیاں، پچھے آکھیم جنت کیڑھی منگݨی ہے؟ با اللہ توں یا کربلا منگاں جو ہر سال کربلا ݙکھا۔ ٻچڑے جیوندے، جوانی ماݨو۔ ہݨ تہاکوں دو چار سطراں صفدر کربلائی دیاں سݨاواں تے وت قصیدے پڑھاں۔ جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا، جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا، وہ اپنے باپ کا ہوتا ہے پر نہیں ہوتا۔ حیدری۔ ماشاءاللہ۔ واہ واہ۔ اچھا۔ خاتون دی دھی دے ڳل لڳدے، چھوہر آہدن شام ناراض اے۔ ݙاݙی ام البنین کوں گھن آندی اے صغریٰ۔ جیندی تھی ڳئے ختم علاج اے، سجاد اوں بھیݨ کوں گھن آندے۔ ایندا شمر دے انہاں توں بعد سید الیاس شاہ ہاشمی، انہاں توں بعد ذاکر الطاف حسین۔ اے امام بارگاہ زیر تعمیر ہے، تساں ݙیہدے پئے ہو، تساݙے مومناں دے تعاون نال اے بݨدا پئے۔ نذر اللہ نیاز حسین، میں اپݨی ماما بھیݨاں چ اپیل کریساں، تہاݙے اڳے اپیل پیا کرینداں، اس امام بارگاہ دی جلدی جلدی اڳاڑی ݙیو۔ غلام فرید بھائی، جلدی آپے بندے اٹھاؤ، جلدی جلدی بھائی نیاز ݙیو۔ آؤ سائیں، بسم اللہ۔ سارے بھائی حصہ سارے رلاؤ، جتنی گنجائش ہے نا، اتنا اتنا حصہ سارے رلاؤ۔ جیڑھے ہتھ جیباں اچ نہیں پئے ویندے نا، وت ݙیوائے نیاز۔ رلائے صحیح حصہ۔ کہیں کولوں گنجائش نہیں ہووے۔ کیا حال ہے؟ خیر ہے؟ ایک منٹ۔ مستورات دی خدمت وچ اپیل ہے، ساریاں بیبیاں امام بارگاہ دی نیاز اکٹھی کر کے ٻاہر بھیج۔ جی۔ جی ہاں، او آکھے نا۔ انہاں کوں آکھے۔ کہیں دا ناں ݙسو، یہ پردہ اوں کوں ملے گا۔ بعد بدن گاڑی آ لگا، کوئی بھی آ لگا۔ جی۔ مستورات آلی نیاز اکٹھی کر کے غلام فرید تک کہیں بچے کوں ݙیو، جیڑھا غلام فرید دے ہتھ تے آ رکھے۔ اڳاڑیاں آلے ودے ہوندن ڈھیر، وت اڳڑی نیاز کوئی ٻیا گھن کے واسطے نہ ہوئے۔ امام بارگاہ دی نیاز اس بندے تک پہنچے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات بآواز بلند پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بلند تر صلوات۔ دعا ہے مالک تساں سارے مومنین و مومنات دی عبادت قبول فرمائے۔ اللہ بانیان دا صف عزا وچھایا قبول فرمائے۔ مالک 14 دی زیارت دا سلسلہ جلدی بحال فرمائے۔ سارے مومنین و مومنات نوں اللہ کربلا و شام دا زوار بݨائے۔ جو بیمار ہن مالک شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ چاچے ملازم حسین کوں مالک شفائے کلی عطا فرمائے۔ ساݙے ہک سید پیر شمشیر شاہ صاحب دے ٻچے، ݙو ترائے ٻچے انہاں دے سخت بیمار ہن۔ بیمار کربلا دے صدقے اللہ انہاں کوں شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ مالک تہاکوں دنیا اچ کہیں کمینے دا محتاج نہ کرے۔ انہاں دعائیں دی قبولیت واسطے صلوات پڑھو۔ قصیدے شروع کراں۔ انتہائی روحانیت نال ذکر پاک سماعت فرما رہے ہو۔ مالک ایندے بدلے تہاکوں 14 دا زوار بݨاوے۔ صفدر کربلائی دے چار شعر پڑھداں۔ پڑھݨ تے دل پیا کریندے جو ساؤنڈ چنڳا منگایا ہوئے۔ ہر شے پڑھدے ہیں۔ ایہو جہے ساؤنڈ ہوون، جے شے آکھو او شے پڑھسوں۔ او بندے منگیندے وے جیڑھے او ذاکراں کوں تباہ کریندن، ذاکر انہاں کوں تباہ کریندن۔ ایسے ساؤنڈ ہن، اچھے ساؤنڈ ودن۔ ہݨ اے میݙا ذاتی ساؤنڈ ہے۔ تعریف جو کریندا کھڑاں، چلدا چنڳا پئے۔ میݙا آواز خراب ہے، میکوں نہیں لڳدا جو میݙا آواز خراب ہے۔ خرچہ تاں کرݨا نہیں ہوندا تساں، ساؤنڈ دی کرایہ ݙیوݨا نہیں ہوندا کرایہ۔ او چنڳے بندے کوں جو ݙیو، جیڑھا سارے ݙینہہ امام کوٹ دی رونق بحال راہوے مجلس دی۔ امام حسین دا صدقہ مالک تہاکوں ٻہوں ݙیوے۔ صفدر کربلائی دیاں چار سطراں پڑھداں تاکہ تساں سݨݨ واسطے تیار ہو جاؤ، بلکہ اس توں پہلے ہک شعر پڑھداں، مزید تیار ہو جاؤ۔ بندے کربلا ویندن نا، شاعر آہدے میں کربلا ڳیاں، بھئی اللہ توں جنت ونڄ کے منگاں۔ بندہ کوئی عبادت کریندے، اس نیت تے کریندے نا۔ ویرو توجہ کرائے، یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں، یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں، کرب و بلا کو دیکھ کر نیت بدل گئی۔ ہائے، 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 ہائے۔ جوانیاں ماݨو، حیدری۔ ٻچڑے جیوندے، بسم اللہ۔ جیں ویلے کربلا ڳیاں، پچھے آکھیم جنت کیڑھی منگݨی ہے؟ با اللہ توں یا کربلا منگاں جو ہر سال کربلا ݙکھا۔ ٻچڑے جیوندے، جوانی ماݨو۔ ہݨ تہاکوں ݙو چار سطراں صفدر کربلائی دے سݨاواں، تے وت قصیدے پڑھاں۔ جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا، جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا، وہ اپنے باپ کا ہوتا ہے پر نہیں ہوتا۔ حیدری۔ ماشاءاللہ۔ واہ واہ۔ اچھا۔ خاتون دی دھی دے کن لڳدے، چھوہر آہدن شام دا راج اے۔ ساݙی ام البنین کوں گھن آندی اے صغریٰ، جیندی تھی ڳئے ختم علاج اے، سجاد اوں بھیݨ کوں گھن آندے۔ ایندا شمر دے جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا، وہ اپنے باپ کا ہوتا ہے پر نہیں ہوتا۔ یہ جانماز ولا ہے، سکون سے بیٹھو، ادھر ادھر کا تماشا ادھر نہیں ہوتا۔ حیدری۔ یہ جانماز ولا ہے، سکون سے بیٹھو، ادھر ادھر کا تماشا ادھر نہیں ہوتا۔ علی نے خود کو سمیٹا ہے ایک نکتے میں، وگرنہ تم سے علی مختصر نہیں ہوتا۔ حیدری۔ ماشاءاللہ بھائی، ماشاءاللہ۔ علی نے خود کو سمیٹا ہے ایک نکتے میں۔ نواں بارگاہ بݨے نا، سرکار دا گھر نواں بݨے، اوندے اچ اتنی روحانیت نال ابتدائی مجلساں سݨیا کرو۔ و جے تئیں امام بارگاہ رہندا ہے، مجلس دی رونق رہندی ہے۔ جے تئیں، اے تاں ساݙا یقین ہے کہ کربلا دے خون دا قطرہ جتھاں ہے، استاد ہوݨی فرمیندے، جناب جبریل کربلا دا خون شہیداں دا پراں تے لائے۔ ایویں روئے زمین تے چھݨکائے۔ جتھاں کوئی قطرہ ڳئے، اتھاں حسین دا گھر بݨسی۔ وت جتھاں حسین دا گھر بݨے، پہلیاں مجلساں ای روحانیت نال سݨو جو 12ویں دے ظہور تک روحانیت راہوے۔ ٹھیک ہے نا جی؟ اتھاں جتنا کوئی زمیندار ٻیٹھے ہو، خان ہو، ملک، سید، مخدوم، جتنے وݙے آدمی ٻیٹھے ہو، جتنا وݙا ٻولو، بندہ اتنا زیادہ عزت دار بݨدا ہے۔ مل کے نعرہ حیدری۔ علی نے خود کو سمیٹا ہے ایک نقطے میں، وگرنہ تم سے علی مختصر نہیں ہوتا۔ چاچا ملازم، شعر پڑھنا۔ علی لحد میں میرے ساتھ ساتھ چلتے ہیں، علی کو علم ہے تنہا سفر نہیں ہوتا۔ آہا، حیدری۔ سبحان اللہ۔ بچے جی، حکم ہے قصیدے سݨاؤ بھائی۔ جلسے والی مجلس، ایݙی سوہݨی مجلس سݨاواں جو تہاکوں اپݨی تھکاوٹ محسوس ہی نہ تھیوݨ ݙیواں۔ جلسے دی مجلس ایں پڑھو جو مومناں کوں اے محسوس نہ تھیوے میں تھکا ٻیٹھاں، یا ذاکر لمبا پیا تھیندے یا تھوڑا پیا، اے محسوس ہی نہ تھیوے۔ مومن واہ واہ اچ ہوون جو ذاکر حسین دا اڳلی مجلس اچ۔ مل کے نعرہ حیدری۔ ہݨ جو دیانیاں دا بندہ یا علی نہ آکھے، میکوں دیانیاں دے ناں نہیں آندے ویلی۔ اوئے آکھو یا علی، مل کے حیدری۔ بہت بڑا نعرہ حیدری۔ اساں حیدر باجھ کہیں دے نسے۔ اساں حیدر باجھ کہیں دے نسے۔ اساں حیدر باجھ کہیں دے نسے۔ کہیں غیر دے طالب تھیندے نسے۔ بسم اللہ زندگیاں ہونے، من بعد نبی خلق توں ذیشان علی ہے، من بعد نبی خلق توں ذیشان علی ہے، اسلام دے لشکر دا پہلوان علی ہے، اسلام دے لشکر دا پہلوان علی ہے، اللہ دا خلیفہ سر سلطان علی ہے، اللہ دا خلیفہ سر سلطان علی ہے۔ اساں چھوڑ کے لجپال دا در کہیں ٻئے در تے بھڳتی دے نسے۔ اساں حیدر باجھ، ہوئے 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 ہوئے، حیدری۔ کیسے ذاکر ٹر ڳئے حسین دے۔ آہدن جی شیعہ دا ٻچہ ٻچہ وݙے وݙے مولویاں نال ڳلاں کردن۔ اوئے اوندی وجہ ہے جو اساں علم دے شہر دے ہی واقف ہیں، علم دے دروازے دے ہی واقف ہیں۔ دل جھکدا نہیں کامل دلدیر اساݙا، دل جھکدا نہیں کامل دلدیر اساݙا۔ رہبر بھی او مالک تطہیر اساݙا، رہبر بھی او مالک تطہیر اساݙا۔ در علم نبوت دا علی پیر اساݙا، در علم نبوت دا علی پیر اساݙا۔ اساں چھوڑ کے لجپال دا در کہیں ٻئے در تے بھڳتی دے نسے۔ ہتھ اچا بھئی، حیدری۔ ماشاءاللہ بھائی۔ آؤ بھائی قصیدے سݨاؤں تہاکوں قصیدہ۔ او قصیدہ جیڑھا بابے امیر حسین شاہ ہوݨی پڑھدے ہن۔ عامر بھائی اجازت ہے؟ پراݨا قصیدہ ہے، ساݙے استاد ہوݨی پڑھدے ہن، بابے امیر حسین شاہ ہوݨی پڑھدے ہن۔ میں تھکے ہوئے سر نال، جشناں دے تھکے ہوئے سر نال وݙا قصیدہ پڑھاں تاں دعا کریسو؟ میکوں تہاݙی محبت امام حسین دی قسم ہے، میں کوئی تھکا ہویا نہ لڳدا اپݨے آپ کوں۔ تساں اتنی روحانیت نال مجلس پاک سݨدے ٻیٹھے ہو۔ مالک ایں بارگاہ کوں تا ظہور قائم آباد رکھے۔ 12ویں دے ظہور تک ایویں ایندیاں رونقاں برقرار رہن۔ صلوات اچی آواز نال پڑھو۔ جی۔ کݙاں پڑھݨے سئیں؟ 22 مارچ۔ میں کجھ ڈائری ݙے ݙیاں نا۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ اڄ میں ہا کریساں تاں وعدہ ہے آساں۔ ہا کریساں بھئی ڈیری ݙیہدے ہیں، میݙے کول گنجائش ہے تاں عزاداراں دے نوکر ہیں۔ ودے جیندے مجلسیں واسطے ودے ہیں۔ کوئی مجبوری ہوندی ہے تاں بندہ انکار کریندے وطن دے۔ انشاءاللہ میݙے کول گنجائش ہوئی تاں میں نوکری ضرور ݙیساں۔ دعا ہے سارے بزرگاں بھراواں دی نا۔ علی کوں من گھن امام اپݨا، علی کوں من، علی کوں من گھن۔ امام اپݨا۔ بابا دعا کرے۔ علی کوں من گھن امام اپݨا، علی کوں من، علی کوں من گھن امام اپݨا، علی کوں من، علی کوں من گھن امام اپݨا، علی کوں من، علی کوں من گھن امام اپݨا، علی کوں من۔ او مقام خم تے بخن بخن دا، مقام خم تے بخن بخن دا، مقام خم تے بخن بخن دا، گواہ ہے تیݙا کلام اپݨا، علی من گھن امام اپݨا۔ بسم اللہ جی، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، جوانی ماݨے۔ حیدری۔ بڑی مہربانی۔ تساں جیوو، تہاݙے ٻچے جیون۔ موالیاں دا امام آہدے، موالیاں دا امام آہدے۔ جواد پہلا علی the number, موالیاں دا امام آہدے۔ جواد پہلا علی the number. توں چھوڑ ضد کوں، قرآن آہدے، سݨایا حکم جلی پیغمبر، مقام خم تے بݨا کے منبر، مقام خم تے بݨا کے منبر، ݙکھایا قائم مقام اپݨا، علی کوں من۔ کھڑ بھائی، کھڑ بھائی، کھڑ بھائی، حیدری۔ بسم اللہ، تساں جیوو، تہاݙے ٻچے جیون۔ پیراں دعا فرمیسو۔ بزرگاں دی اولاد، بابا عامر عباس شاہ صاحب، بابے امیر حسین شاہ صاحب دے پوتے، بابے امیر عباس شاہ دے بیٹے، ایݙے وݙے گھر دا بندہ منبر پاک تے موجود ہن۔ دعا کریسن سارے حسین دے ذاکر، دعا کریسن۔ بشیر شاہ، شعر میں وݙا پیا پڑھداں، ایݙا وݙا شعر پیا پڑھداں، جتنی داد ملے میں تاں آہداں کم ہے، شعر وت ہی وݙا ہوسی۔ تساں ویسے ہی کمال کیتی ٻیٹھے ہو۔ اے آہدے ہیں چاچا عبداللہ خان، بھئی فلاں بندہ چھوٹا ہئی، خان نال، ملک نال، مخدوم نال حسد رکھی رہے، اوں اپݨے شہر چوں بھڄا چھوڑیس۔ کیا کیتس؟ مخدوم مخدوم ہے، خان خان ہے، انہیں اپݨا آرام سکون، آرام حرام کر چھوڑیس۔ ایک لفظ ہے نا، اپݨا آرام۔ پوری توجہ، نیاز حسین۔ علی توں کوثر دا جام پیسیں، علی توں کوثر دا جام پیسیں۔ علی علی کر تے بݨ قلندر، علی توں کوثر دا جام پیسیں۔ علی علی کر تے بݨ قلندر۔ علی وساریو ذلیل تھیسیں، اگرچہ ہوسیں غنی سکندر۔ علی دا دشمن قبر دے اندر، علی دا دشمن قبر دے اندر، آرام سمجھے حرام اپݨا، علی کوں من۔ بسم اللہ، ہتھ اچا بھائی، حیدری۔ مہربانی بھائی۔ کمال بھائی، کمال بھائی، کمال سݨی ہے۔ میں جتنے قصیدے پڑھاں، حسین وت غریب ہے۔ او بسم اللہ۔ اجازت ہے قبلہ؟ میرے چھوٹے ویر تشریف گھن آئے۔ مالک زندگی کرنے۔ میں پہلے اٹھدے وعدہ کیتے بھئی جلسے جتنا پڑھݨا چاہیدے اتنا پڑھساں۔ جلسے دی ٻئی مجلس ہے، محرم دی ٻئی مجلس ہے۔ جلسے آلی مجلس میں ݙو قصیدے پڑھن، میں پنج قصیدے پڑھاں، 12 پڑھاں، سارا ݙینہہ قصیدے پڑھاں، سارا ݙینہہ علی علی تھیوے، حسین وت ہی غریب ہے۔ او تاں غریب ہوندے جیندے پتراں دے کفن نہ ہوون۔ بسم اللہ کرو، میری مجلس ہو ڳئی، امام حسین گواہ۔ او غریب ہووے جیندے پتراں دے کفن نہ ہوون، بھیݨیں دے برقعے نہ ہوون۔ او شالا بچڑے جیونے۔ جی چاچا، میں لکھ دفعہ آکھاں، میں آکھے او غریب ہوندے جیندے پتراں دے کفن نہ ہوون۔ جیڑھے زوار ویندن، ݙیہدے نہیں وے، بندے منتاں کریندن، پیسے ݙیندن۔ یار میں ہالے نہ ونڄ سڳدا، گنجائش نہیں، میݙا کفن کربلا دا آݨ۔ کربلا دا کفن جیڑھا دنیا دے شیعہ کوں کفن پیا ݙیندے، اوندا اکبر بے کفن ہے۔ جیڑھا دنیا دے شیعہ کوں کفن پیا ݙیندے، اوندا اصغر ہی بے کفن ہے۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ کرا، شالا جوانی ماݨے۔ جئیں تہاݙیاں ساݙیاں دھیاں دیاں چادراں بچائن، او ہر بازار چ منگدی رہی ہے۔ صرف ہک شہر دے بازار چ نس منگی، 36 شہراں دے ہر بازار چ۔ اوندی چادر کوئی نہیں، علی دی دھی دی، پتر دا کفن کوئی نہیں۔ ہے دو جڳ تے سرداری حسین مسافر دی، ہے دو جڳ تے سرداری حسین مسافر دی، کیتی امت نے دل آزاری حسین مسافر۔ جی بابا، جی میݙا ویر، جی میݙا ویر، جی جوانی ماݨے۔ او میݙا سئیاں، او نہ منڈھ لا دا غریب ہا، نہ مسافر ہا۔ جݙاں وسدا، کیویں وسدا؟ ہک وال جو ڈھائے روندی امڑی رہے، ہک وال جو ڈھائے روندی امڑی رہے، نہ کڑی نہ سیمی تیر لائے، رت زخم چوائے ودا خاک تے ٻہے۔ کھڑ بھائی۔ جی بھائی، جی بھائی، جی جوانی ماݨے۔ میں ایہو شعر ولا پڑھدا۔ اے 15 رجب دی رات میں پڑھی ہک مجلس رات فیصل آباد، ہک فیصل آباد، اتھے دوست میری گݙی چ ٻہہ ڳئے۔ میں ایہو مرثیہ میں پڑھے، ہک وال جو ڈھائے روندی امڑی رہے۔ میں کولوں پچھے، شاہ جی، میکوں سمجھ ہی ڳل دی نہیں آئی۔ نہ کڑیاں نہ سائے، مینہ تیراں دا لائے۔ میں ہک روایت پڑھی ہے کتاب وچ، سرکار دا بچپن ہئی، ایویں گھر توں ٻاہر ڳئے نا، ہک باغیچہ ہئی، اوندے وچ حسین، ٹھنڈی ہوا چلی ہے، بدل ہئی، حسین سم ڳئے۔ ٻچیاں تے آئی ہے نا نیندر، تے نبیاں دے سردار آ کے حسین کوں چائے۔ جاں نبیاں دے سردار چائے تے بارش دیاں کݨیاں آئیاں۔ تے حسین دے چہرے تے بارش ݙیکھ کے ٻہوں رنا ہے اللہ دا نبی۔ میں صدقہ تھیواں۔ نہ کݨیاں برداشت نہیں کریندا۔ گھر اچ گھن آئن، میݙی سئیݨ شبیر دیاں زلفاں اچ کنگھی ݙتی ہے۔ تے ہک وال حسین دا ترٹے، ماء سارا ݙینہہ رنی ہے۔ کیا بسم اللہ کراں؟ تاں میں پیا پڑھداں، ہک وال جو ڈھائے روندی امڑی رہے، ہک وال جو ڈھائے روندی امڑی رہے، نہ کڑی نہ سیمی تیراں دا لائے، رت زخم چوائے ودا خاک تے ٻہے، کیوں امت نے عزت وساری حسین مسافر دی۔ او جوانی ماݨے دا وسدا، پچھو آ کیڑھا ویلا غریب بݨیا ہے۔ درجات بلند ہوون، استاد ہوݨی پڑھدے ہوندے ہن، اے شہر ذرا توں کھول ݙسا، اے شہر ذرا توں کھول ݙسا، کیویں ظلم تھیا وچ کربلا، وقت کیا پیو دے دریا، ڳئی صف ٻچڑیاں دی مار، حسین مسافر۔ کھڑ بھائی۔ جی بھائی، جی میݙا ویر، جی میݙا ویر، ہݨ ڳئی صف ٻچڑیاں دی مار، حسین مسافر۔ ایݙا غریب حسین، جیکوں گھوڑے تے بھیݨ چڑھائے۔ کچھی ہے، میں مرکز وچ کھڑا پڑھدا، جتھاں پراݨی ذاکری سݨی ویندی ہے۔ میں آکھے بھیݨ چڑھائے۔ وت پیا آہداں، بھیݨ چڑھائے، تیراں لہائے۔ ہائیو میں صدقہ تھیواں۔ بسم اللہ شالا ٻچڑے جیوݨے۔ وت پیا آہدا ایݙا وݙا غریب ہے، چڑھایا بھیݨا۔ لڑدا ودا حسین۔ آؤ تہاکوں پراݨے رنگ اچ اڄ ویݨ سݨاواں۔ جے پراݨے لفظاں تے دعا کیتی وے تاں مزید پراݨے ویݨ سݨاواں۔ پاسے نال ماء دا روح موجود ہئی۔ محمد دی دھی جھولی بݨائی۔ آہدی اے آ لہیا، آ میں تیݙی ماء، ماء دی جھولی حاضر ہئی۔ استاد ہݨ ایویں پڑھدے ہوندے آئن، ݙٹھا ویر کوں لہندا گھوڑے توں، ہم شیر جا صاحب وفا اے۔ ݙٹھا دروازے تے کھڑی ہئی، دا گھوڑے توں، ہم شیر جا صاحب۔ پڑھ حسبی اللہ در خیمہ تے یارو جھڑ پئی اے عون دی ماء جی۔ ودا اوکھا لہندا اے بھیݨ مری نوی کولے عباس بھرا اے جی۔ او جے حکم ݙیویں میݙا چن ویر، تیکوں والی آیا اللہ۔ ہلے بھائی حوصلہ۔ جی بھائی، جی بھائی، جی بھائی، جی بسم اللہ، جی بسم اللہ۔ ودا اوکھا لہندا اے بھیݨ مری نوی کولے عباس بھرا ہے۔ او جے حکم ݙیویں میݙا چن ویر، تیکوں عالی آیا اللہ۔ صدقے برباد کیتی ہے زین ذوالجناح دی، آباد کیتی نے زمین کربلا دی۔ پہلا غربت دا ہوکا ݙتا نے، میں غریب ہاں۔ تساں ہے کیتی ہے، غریب ہوں سݙائے جیندی نعلین عباس جڑیندا ہے۔ سݨاواں مرثیہ جیڑھی آخری سݨدے ہو۔ کنوں تیر، کنوں پتھر، کنوں نیزہ۔ بھراواں دے بھرا ٻیٹھے ہو، شالا بھراواں دے جوڑ نہ ترٹنے۔ اوکھے ویلے بھراواں دی یاد آندی ہے۔ ہک کتے ترے پھلا تیر مارے، تیر دا لڳݨا ہا، سݙا کیکوں ایس۔ بزرگ ایویں پڑھدے ہوندے ہن، ہر پاسے مددگاراں دو نظر کریندا، ہر پاسے مددگاراں دو نظر کریندا، غازی دے ناویں سید ہکلا مریندا، غازی جی صحیح۔ کھڑے بھائی، کھڑے بھائی۔ جی بسم اللہ۔ ہر پاسے مددگاراں دو نظر کریندا، غازی دے ناویں سید حق۔ ترے دفعہ آکھیس عباس میں کلھا پیا مریناں۔ خیماں دیاں قناتیں چوں آواز آئی ہے، آکھے تاں برقع پا کے تیݙے کول آ ونڄاں، ݙاڈھی گرم زمین ہے چادر وچھا ونڄاں۔ جی بھائی۔ ألا لعنة الله على القوم الظالمين۔ اٹھ سامݨے شہنشاہ فضل احمد صاحب۔